ڏينهن ڪربلا جي شهيدن جي چاليهي جي موقعي تي سنڌ جي ننڍن وڏن شهرن مان جلوس برآمد ٿي رهيا آهن. ڪراچي، حيدرآباد، سکر، لاڙڪاڻو، نوابشاهه، جيڪب آباد، ميرپورخاص ۽ ٻين شهرن ۾ ماتمي جلوس برآمد ٿيا آهن. اوهان کي آگاهه ڪيون پيا نوابشاهه، جيڪب آباد، شهدادڪوٽ، ڪوٽ ڏجي، اوٻاوڙو ۽ ٻين شهرن ۾ به ماتمي جلوس برآمد ٿيا آهن. لاڙڪاڻو، سانگهڙ، ڪنڌڪوٽ، پڊعيدن، شاهپورچاڪر، ميرواهه گورچاڻي ۽ ريتي ۾ به ماتمي جلوس برآمد ٿيا آهن. اوهان کي آگاهه ڪري آهيون ڪربلا جي شهيدن جي چاليهي جي موقعي تي سنڌ جي ننڍن وڏن شهرن مان مرڪزي ماتمي جلوس برآمد ٿي رهيا آهن ڪراچي، حيدرآباد، سکر، لاڙڪاڻو، نوابشاهه، جيڪب آباد، ميرپورخاص ۽ ٻين شهرن ۾ ماتمي جلوس برآمد ٿي رهيا آهن سيڪيورٽي انتظام انتهائي سخت ڪيا ويا آهن جي ناظرين اوهان کي آگاهه ڪري آهيون جلوسن جي روٽن جي نگراني انتهائي سخت ڪئي پئي وڃي خبر اوهان کي ڏئي پيا آهيون سنڌ جي مختلف شهرن ۾ مرڪزي ماتمي جلوس برآمد ٿي رهيا آهن، نوابشاهه، جيڪب آباد، شهدادڪوٽ، ڪوٽڏجي، اوٻاوڙو ۽ ٻين شهرن ۾ به ماتمي جلوس برآمد ٿي رهيا آهن.